عب هزبي ناي هزبي بهزبي دلدل كانا تاريخ ناي نشتو عبي إريسات جمت وصعات جمت عبوسات سوني عسرت خلتنا حساء خلت شحن عسرت تشعتن أبي كتما نورنبرغ جرمن كابز ركب استوديو مستيات بيتنا سلامتنا نعاكم يخون بمنقدي ساتلايت تلفزيون إيريساتن كمون بمسمر يوتيوب channel مستيات بيتنا مدباتنا عم كتتال اتركبو كبرات خطاتلتنا نلومي قربنا يزلنا تحستو أبي جرمن زركبو عمنت امنت كاثوليك زخونو إيرتراوان أبي كتما فرانكفرت أخاخيبهم ندقف باباسات كاثوليكاويت بيت كريستيان إيرترا زسمعو دمصك خونيو كم وترو ملؤ تحستو مدبنا نمكتتال تحرز حصار مسكاغريت كن ملسينا مسانا صنحو أربعة باباسات كاثوليكاويت بيت كريستيان إيرترا بب أوانو نهزبن منغستن إيرترا زخون عبهلو كونتات إيرترا تمركزهم صحفات كزرقحو دحر مصنحهم سرعات هقدف كابكن مخلط أوار حبيلو نتكالات عنا كاثوليكاوين أب إيرترا ناي معصاون مهقارن سقوم تخمز وسده كلنا بغربا نذكرأي فلامي ملأختي كاثوليكاوين باباسات إيرترا حاوخا أبيالون بمخنيات بعال تنسائي زوصة نهاجراو عرق زتقلب كالأي ملأختن عشش بمبال ناي قيمتا ملسي بزمسل نكاثوليكاويان دناقل بمسقواغن نحمومات كامني حمام عراوتهم بمبرارن تكالات كعشك استرائي عب إيرترا زلو سرعات بأرميناوي تكبراتو ملأ حزب إيرترا كونينو وكوان تخونه قصهم قليعهم مس باباسات كاثوليكاويان إيرترا دويلهم كم زلوون مرأي عب جرمن زركبو إيرتراوان تختلت امنت كاثوليك أبي زحلفة سلسة معلتات أبي كتما فرانكفرت أخيبهم دمتهم هيبهم علو اتمدب بسوباين صلوتن تسنيو كاب ملأ جرمنن كاب قد حقرات أوروبا بفلايقا كاب سويز بزمتو كاثوليكاوان إيرتراوان زمعرقا إنيرو أبتي تمالي سنبت أبي فيت قرعت بيت كريستيان استقبر مدب كا كاب استفلاليا حيمانوتات استوكلو ناي حيمانوت مرحتن وكيلاتن ترخيبهم مس حسب باباسات كاثوليكاويت بيت كريستيان إيرترا كم استسمامعون دقفهم كم زقلتون أبت بوتا استرخبه لأخ مستيات بيتنا ساتلايت تلفزيون إيريساتن أرقاقيت قلنا له كبرات تخطاتلتي مستيات بيتنا انبقار نتزن بر مدب بحلصر زبالة نعلامو زبرهن حاتير مدره كاب أرثوذكساويت بيت كريستيان كيدان مهرت فرانكفرت متيو ناي دقف ملأختو ناي زب محلالفن قال كنقربلكم هنا سناي مكتتال أقدمي نقولكم كابرحون كربان زمتاكم نزنا يلوم معلتي دمتي كتبلكم دمتي باباساتنا دمتي وساعات باسم كاثوليكاويان إيرتراويان أب جرمن مو سلامتاي يقربلكم كتسيل دما نتي كبر لعل أملاح كابرحون كربان نزي تاريخاوي معالتي عبزي بحسب تطويلنا كنوعل زقبرنا مسكانا يقرب كتسيلة لهم معالتي نزي بعينتو فلوي زقوانا سلاماو سلفي وسينا ندقف صاوعيد كاثوليكاويان باباسات إيرترا بأكال أبزي دويلنا دقفنان دمصنان كنسمع كابرغون كربان ترخبنا لنا كونتات إيرترا هاجرنا كاب دقيق ناب دقيق ناخفن تصفى تغرس ناخونن كلنا إيرتراويان حلنان فريحات زابير زلنا قسانة عرفتن زي بالهيوت ناتنا إلنا إذنا يلنا كاب علت حدا حملة سران شعتن نهزبي زقلقلا ناي حكمنا تكالات كاثوليكاويت بيت كريستيان بمنغستي تهاجيرن نايزن حكمنا تات متاو ننفس وكفنا أقربلتن نسفلت أزيو أحزننان أوهينان أغوتعناون ولدنا أحوالنا أبحقرنا حكمنا سينهم مسودانن إثيوبيان الناتو وعزو لترفون بسنكي حكمنا مسان
ካብ ሃገር ብሕማም እናተሳቀዩን እናሞቱን ከለዉ ነዘን ብውፍያት ደናግል ብፍቅሪ ነስላማይን ክርስቲያንን ብዘየፈላላይ ዘገልግላ ሕክምናታት ምዕፃው ንሕና ኤርትራውያን ካቶሊካውያን ኣብ ጀርመን ነቲ ጳጳሳትና ዝፀሓፍዎ በብእዋኑ ድምፅና ከነስምዕ ግቡእናን ሓላፍነትናን እዩ ስለዝኾነ ድማ ኩሎም ብዘይ ፍርዲ ተኣሲሮም ዘለዉ ድምፂ ዕውሳት ከነቃልዕ ፍትሒ ጎደለ ህዝቢ ተበደለ ክንብል ሕልናዊ ዕረፍቲ ስለዝበልና ተረኺብና ኣለና ካብ ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን ኣቶ ዘሚካኤል ኣረፈ ኣብዚኣ ድምፂ ክበልና እዩ ድሕሪኡ ከዓኒ በቃሽቲ ክዕድሞም እዩ ማለት እዩ ካልኦት ምናልባት ሓፂር ድምፂ ክትህቡ እንደዝኣደለኹም በቲ ኣለና እሞ ክትሕብሩና ትኽእሉ ኢኹም ማለት ነዚ ናይ ሎም መዓልቲ ነዚ ናይ ጳጳሳትና ደገፍ ክህብየ ፅቡቅ ቃላት ኣለኒ ዝብል ተደኣሃልዩ ኣብታ ድሕሪት ኣለና ዕድል ክወሃበኩም ይኽእል እዩ ኦኬ እሞ بقدامنت سلام كبل دلي كابو قتيله نزم عالتزي وينزا ساعتزيا بتبعت تأخاخيبنا نزوم تبعتن جغانون باباساتنا كاثوليك أجهم أبغونهم علينا نبل مقالنا نتوما دالوتي نايز مدب كبرت أبكم كبل دلي كالي من يوم ديوم كتب ندخل يوم نحنا فرانكفورت مقمد كالي ايتي بتغسيان ناي أورثودوكس تغفيت هذا لا بتغسيان كيدانا مهرد نبهال كل تعمتنا غيرنا لنا صبود مالنا هذا تغسيان بعلنا نما حدرة بعلنا نكايدة تبعت اشتهزنا مس عاملنا نرهب لنا جن قرب كبلوز دلي دحري لي أبتن اشتي كله ذكرني أب كبابي سان فرانشيسكو سلزعبه من البات ناي سبعان حموشتن توك توك زبهال كذا كل سب فولتيو أبت كذا تي تحمق كل خونتات أبت خباب سلاسة أمسينيا ترسراوي تسبب دافع سلز نبرو يتبو ملو سب كابو هاديمو أب سان فرانشيسكو يتعاقبو سان فرانشيسكو بيتغسيان كاثوليك ملو بيتغسيان هيبو يتقول هيبو نخليت توح زعكل حزبي مصدقو مقبو من دا أنجلي كاب تثبيت شجر كبزود حنم بعلينا عين مسجرين كوبو دما أبسمرا ظهر تسرحين نايتقادلتي بالو نعريتك معناو مليت اسمرا متسلمتت حزب اسمرا متحان اخلص سلسانه سان فرانشيسكو عابي نايتحانيت تكال كفيتهم نمولو ججرت نمولو أسمنا سب كيف لا ليو هاي مارود كيف لا ليو بتبعت نتهزبي أقل جيلو مو كبلوكم خلي مالتي إذن كلت تبي تغسيانا فرانكفورت دلو قداميتي مدينة عالم كالعيتي كدانا مهرك تبي تغسيان حاجر قرد بالبخمي يخم رخيبكم مو دبل حتون تحدثكمنا سأل لازم تبعت أبزعد دلو ناي كاثوليك أغششتي تحابابيرهم السوم يمتم بتغسيان هاي مانوتنا ناي كرسنا ممنان كي تدوغميلهم نيت بتغسيان كركب زقبرنا أبقد ميهم نبا داويت كبري كبون فتو ولاون كابانا اتزقبع كملست زي كالي أملاخ بعلو
ጻማሁም ክበኩም ጸሎትና ነቀርብ ማለት እዩ ምዃን ብሓቂ እንድሕር መፂኹም እዚ ሕጂ ተገይሩ ዘሎ ምትእኽኻብ ኦርቶዶክስ ቤተክርስትያን እዮም ክገብሮ ዝግባእ ኣነ ክፅብፅቦ ከለኹ ምናልባት እቲ ኣብ ኣስመራ ዘሎ ስርዓት ገሊኡ መንግስቲ ኤርትራ ገሊኡ ገለይሉ ሽም ይደውፅ ኣሎ ኣነ ግን ትካል ኢሳያስ እየ ዝብላ ተደልዩ ይዓስረና ተደልዩ ይዓፅወና ተደልዩ ይውርደና ስለዚ ባይቶ ደውርድ ነደይብ ነርና ተዝኸውን ብዙሕ ካልእ ሽም ሃብና ግን ኣነ ከመይ እየ ዝብላ ንስኻትኩም እንታይ ትብልዋ እዚ ናትኩም ፍቓድ እዩ ካብኡ ክብል ዝደሊ ናይ ብሓቂ ኣነ ብሂወተይ ሰይጣን ርኢ ይፈልጥኒ ኣብ መፅሓፍ ቅዱስ ግን ሰይጣን ከም ዘሎ ኣቦታተይ ምሂሮምን እዮም እምነተይ ምሂሩኒ እዩ ኣብዚ እዋን እዚ ግን መስቀል ዝሓዙ ፃዓዳ ክዳን ዝገብሩ ሰይጣን ትርኢ ኣለኹ ስለምንታይ ዝብለኩም ዘለኹ ኣነ ተጋዳላይ ነይረ ቀደም ኣብ ግዜ ሕድሕድጉእ ኣቦታትና ታቦት ሒዞም እዮም ነቲ ጥይት ኣብ ግንባሮም ተቐቢሎም ዝዓርቁና ነይሮም ናይ ሎሚ ኣቕሽሽቲ ክሪኦም ከለኹ ግን ስእሊ ሰብ ኣብ ኣፍ ልቦም ገይሮም ነቲ ናይ ዕንወት መንገዲ መሪሖሞ ኸዱ ኣለዉ ስለዚ ኣምላኽ ባዕሉ ፍረዶም ንኣብነት ኣብዚ እዋን እዚ ምናልባት እዞም መንእሰያት ኣሕዋትና ዘይፈልጦ እንታይ እዩ ኤሪትራ ብ1971 ወይ እውን ኣብ ሰብዓታት ኣብቲ ዝማዕበለ ሕክምና በፂሓ ነይራ በዓል ዶክተር ሲላ በዓል ዶክተር በረኸት ካብ ሱዳን ካብ ኢትዮጵያ እንዳመፁ እዮም ኣብ ኤርትራ ዝሕከሙ ነይሮም ሎሚ ዝኾነ ሰብ ክትሓቲ ከለኻ ናበይ ትኸይድ ኣለኻ ተልካዮ ነደይ ከዲና ክሰደላ ናበይ ትኸይድ ኣለኻ ኣቦይ ንዓይኒ ፈውሲ ክሰደሉ እዩ ዝብለካ ስለምንታይ ማዕረ ክንደይ ትሓት ወሪድና ከም ዘለና እዘን 21 ክሊኒካት ኣብ ገጠር ዝነበራ ድማ ወዲ ሃብታም ኣይኮነን ዝሕከመለን ነይሩ ወዲ ሃብታም ኣብ ካሊእ ዝሕከም እቶም ድኻታት ኣብ ዓድና ዘለው እቶም ስኡናት እዘን ኣብዚ እዋን እዚ ኣንጋልስ ኢኖም ዘለው ኣረግቶት እሶም እዮም ዝዕንገሉለን ነይሮም ግን ኣነ ዝፈልጥ ቦታ ዓብዳን ቦታ ሕማቕ እዩ ዝዕፆ እምበር ቦታ ኣምላኽን ቦታ ሕክምና ንዕፀን እዩ ስለምንታይ እንታይ ተሓሲቡ ዘሎ ኩሉ ኤርትራዊ ክሰብሉ ኣለዎ ካልእ እዚ ሎም መዓልቲ ተገይሩ ዘሎ ድምፅኻ ምስማዕ ደገፍ ነዞም ጀጋኑ ጳጳሳትና ሕጂ እውን ነቶም ናይ ኦርቶዶክስ ክፅውዖም ደሊ እቲ ልዕሊ ሃይማኖት ወይ እውን ልዕሊ ክብርና ዝኾነ ጳጳስ ወይ ፓትርያርክ ኣብዚ እዋን እዚ ኣብ ኤርትራ ክሳብ ሕጂ ድምፆም ኣይሰማዕና ነርና ክገርመኩም ኣብ ዝሓለፈ ዓመት እቶም ጳጳሳት ዘይሮም ነይሮም ኣብዚ እንታይ ኢሎምና ኣብ ሱባኤ ኣትዮም ኣለዉ 3-5,000 ደመወዞም ፅቡቕ ኣለዉ ፅቡቕ ጌርና ኢና ሒዝና እዮም ኢሎም ኣብ ዝሓለፈ ግን ኩሉ ሰብ ዝረኣያ ቪድዮ እንተሪኢኹም ኣኹንኩም ኣብ ፍርዲ ዘቕርበኒ ስኢነ ዝሓተኒ ስኢነ ዝበፅሓኒ ስኢነ ኣብ ገዛ ተዓፅየ ኣለኹ ኢሎም ንህዝቢ ኤርትራ እቶም ኣቦና ጥርዓኖም ኣቕሪቦም ኣለዉ ስለዚ ናይ ብሓቂ እንታይ ዓይነት መዋእልና በፂሕና ጳጳስ ዝኣክል ክሕሱ ከሎ ኣምላኽ ባዕሉ ምሕረቱ ውርደልና ኣብ መጨረሻ ኩላና ንበርትዕ እታ ክብላ ዝደሊ ክሳብ ሕጂ ንዓና ዝረባመሰ ትካልና ኢሳያስ ኣይኮነትን ክሳብ ሕጂ ንዓና ዝረባመሰ ፍርሂ እዩ እዚ ፍርሂ እዚ ካበይ ተገዚኡ ኤርትራዊ ታንኪ ክማርኽ ብኤም ክማርኽ ጀነራላት ክሓንቅ ከሎ እዩ ዝፍለጥ ታሪኹ ሕጂ ግን ካበይ መፂ እዚ ፍርሂ ዋላ እውን ፈሪህና ከማን እንኳን ተንዝሕት ፅቡቕ ነይሩ ፈሪህና ከማን እንኳን መውት ኣለና
دقنا طفولو እዞም ደቅና ትሪኦም ዘለኹም ዞም መንእሰያት ናይ ብሓቂ ካብ ባህሎም ስለዝወፁ እዮም ትማሊ ሕጂ ኣብቲ ቤተክርስትያንና ሓደ መንእሰይ ንሓደ ቀቲልዎ ፍትሓት ነይሩ ቅድሚኡ ከምኡ ነይሩ ስለዚ እዞም ደቅና ካብቲ ሃይማኖቶምን ባህሎምን ርሑቕ ስለ ዘለው ዘይነበሮም ባህርን ዘይነበሮም ጠባይን የምፁ ስለ ዘለው ብጃኻትኩም ኩላህና ኢድኒ ተተሓይዝና ድምፅና ነስምዕ ነዞም 4 ጳጳሳትና ኣምላኽ ኣብ ጎኖም ይኹን ከም ቤተክርስትያን ኪዳነ ምሕረት ኣብ ጎኖም ኣለና የቐኒየለይ ብሩኽ መዓልቲ ገይረና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي